سلام تخاتاتلتش عود مريحنت كميك أنيهم نالهم ما عند حزلكم متيزلهم ملخت دما مقتصل سنة يتزحلفوا قينو بلوت مراحي كاري امبر كرة عيتقتني الزبلي كون كابتاب زحلف الزرعنا يو ناي مراحي ترجم حدا أكلمة زقوم ينكع زقدم ينكع حلا في النار ناريرنا نمنتا أكلمة زقوم ينكع زحلف ينكع زقدم ترى الناقنا نسو بهيوتو بكايدو بزعيو سرح زبالة خلو سني عبنت بمخان مجدي يرئي كبرت الأسس زي كنا زدلس كالوت جنا كب إلهم وصيهم كرأيو ينكع بلوسات كونهم كخدو فرخر يتمنيت يلنا رينانيرنا انتهي له عبنتي باكم نيرة نقدم زبل منفس زلوا يمالتي مقدام زي كونس نقدم نعناي بحنسا نية نسرح كاباتم بريتهم مالت نسو كاب صعبو زلوا انتريقن ايك انيو وكوار اي حقو سوي زبل حساب إنارنا بأنصارو جنا دخم مراحق وينكا وسن مراحقنا نتوم صعبو زلو وينكا كالو زمرح زلو كزع زي حالفو وجزي تصبغ يسمعو شقر يبولون قربت اللي كاو كحالفو مسجمرو جنا زقادة يقن امو زيد اللي نقرات كم زقبر كم آبنت جرنا زرعنا يوم ناي داويتن ناي ساولن آبنت نيرو عفتو تصحف كنبو خلنا ساول دما جigna سب ويكا تواغا سب انتراي مسو يوسدو نبر انتاينا لينا كينو تواغات زريوم سبات يبولن ابيد الله كالوت حلفت كونو زخولو كيلاتات مهندسات صحفتي جن نسو مكلخال سلطانو انبر مكلخال حاجرو سلازي يقدسو بوزح غزي سراويت يكبيو تواغات يكبيلنا جن نمكل خال سلطانو يزبل حساب رينا نيرنا كاوزر انا انتا نيرنا حدا اوان غولياد زغوثلو مستسانه وينكا مسو زواغا مستسانه داويت غنا نيشت لاي كولو تمكرو زيبلو كولو نو غولياد مسغطمو نو غولياد سعر مستملسه داويت قتالي الفيو ساول غنا شح زبل الى مساعه ساعه وينكا اخو ميلان مسدرف على نداويت كاونيو جميرو نداويت كتصلو جميرو بخفو عين كريو جمره يبل اتصحف مالتي عاو تذكروا انت راهنكم نداويت بتعم سلسفوتوس حلقه الشح زي كونس حلقه السراويتو يجيرونيو دحراي غنا از نجر زي سلستسمعو بخفو عين احطمتو مش جمره نداويت غنا كابور ارحيو ادسكيلو وينكاني كاب سلطانو خاني اوريدو مالت ديموت جيرو حلقه شح غبره يبلنا سلامتاي انترايلنا قن جميرو اذا سلطانه سي توسدت شمتي وسيدوا عين كل سب سنابو خوينو كل سب كفوتو جمره كل سب كفغو جمره يلو داويت صبو موغوس سلازرخبه امونغوت حزبي كومون افس ودو يوناتان ابغلاو ساول كموها أبغالو ميكال كترفة موجس لرخبة سأل بزي عيدك أسن ده حراي كم زرعنا يوم بستفعل عليه مجد قتل خمس فتنة بتاكتيك وينكا بكم زي كتعرفوا مالت بإيد فلسط أمان نخموت حنسا بقوالو حنسا نيوناتان زي تقتلوا بمبان لتم قلاو استفعل عليه صلاتي النال على كتفو كم زي فتنة إنارينا نيرنا جن داويت غنا ايتدحلن بتزغاط مزنبر نغرات كاني بستخاله متن يحدم كم زنبره جن ساول جن ناي مريحنت بوتا غديفو مالت ناي ممرح ايو غديفو جن ددحري دا ساول ددحري داويت غوي جميرو مالت نعو زغدسوس اتا هاجر كمي مرحلخو كمي علالخو حزب كمي علو هاجر كمي تكون الله ايكون زغدسو نيرو عبتي دحراي كريه خلنا عبت قدام ساميل معرف 19 كقص 14 ابراما الله مسبل وسني ثلاثه غجل يوس ليهو ساول داويت كحزو مالتي مجمرا سددم تنبيهم كلاي سددلون دما تنبيهم دحاي نسون بعلو كدمو تنبيه انتي زرينا زلو داويت قتل زلو سب ايكونن نتا هاجرن نساون زتقم مراحي كخون زخل
ግን ሳኦል ግን እዚ ክወሓጠሉ ስለ ዘይከኣለ ብቀዳማይ ብኻላይ ብሳልሳይ እውን ኣይተማሃረን ሓንሳ ኣብ ምሳሕ ጽውዖ ኣብ ምሳሕ ስለምንታይ ዝተረኸበ ኢሉ ኣብ ዮናታን ይቁጣዕ ነይሩ ምክንያቱ ቀትሎ ስለ ዝደሊ ነበረ እቲ ዝሐዝን ድኹም መራሒ ወይን ከዓ ውስን መራሒ ኢልና ንጽውዖ ግን እቲ ናቱ ድሌት ወይን ከዓ ሓረታ ከምቲ ዝግባእ እንተዳ ዘይኮይኑ ንርእሱ ዘይኮነ ተሓታት ዝገብራ ንኻልኦት ዝውንጅል ከምቲ ቁርብ ትንክፍ ዘበልና ኣብ ዝሓለፈ እዋን ዳዊት ካብ ሳኦል ሃዲሙ ናብ አሂሜሌክ ምስከደ አሂሜሌክ ከአንስ ሰይፉ ከም ዝሃቦ እንጀራ ከም ዝሃቦ ዶግ እቲ ኤደማዊ ንሳኦል ከም ዘቃጠረሉ ዓይነት ኢና ነርና ዘገርም ነገር ኣብቲ ጽሑፍ ከነብቦ ከለግና ዳዊት ይፈልጥ ነይሩ ዶግ ንሳኦል ከም ዝነግሮ ግን ቆትሎ ወይን ከአኒ ማሪኽ ሙስ ክወስዶ ግና ኣይንሪዮ ምክንያቱ ዳዊት ቅኑዕ ሰብ ነይሩ ካብ ቅድሚ ሕጂ ዝረኣና ሓደ ብሉፅ መራሒ ቅንዕና ዘለዎ ነገራት ብቅንዕና ዝገብር ኢልና ይኮና ድሕሪ እዋን እውን ክሪኦ ከለና ሳኦል እዚ ነገር እዚ ምስ ሰምዐ ንአሂሜሌክ ንኻልኦት 80 ዝኾኑ ለፅንጫጭ እትኸድኑ ካህናት ቀቲሉ ነታ ኖብ እትበሃል ከተማ ካህናት ካ ምስ ዘለዎ ማለት እዩ ኩሉ ብስሕለት ሰይፍ ኣጥፊዩ ኣብያታር ዝበሃል ወዱ ግና ሓዲሙ ናብ ዳዊት መጽዩ እቲ ዝኾነ ኩሉኻ ኣዘንቲሉ ሽዑ ዳዊት ከምዚ ኢሉ ይፍለጠኒ እኮ ነይሩ ኣነ ሲፈልጥ ነይረ ዶኤክስኒ ሰምዓኒ ነይሩ ይሪአኒ ነይሩ እዩ ንዳዊት ከም ዝነግሮ ኸ ንሳኦል ከም ዝነግሮ ይፈልጥ ነይረ ኢሉ ምክንያቱ ዶኤክ ሓለቃ ጓሶት ናይ ሳኦል እዩ ብኻልእ ኣዘራርባ ከም ናይ ፀጥታ ወይን ከዓ ከም ሲአይኤ ወይን ከዓ ከም ስለያ ኮይኑ ትኩሉ ዝነበረ ሓበሬታታት ኣኪቡ ነይሩ እቲ እዋን እቲ ግን ዳዊት ኣብ ከምኡ ኣይነበረን ግን ኣብ መወዳእታ ግን ብዙሕ ጉድኣት ኣብ አሂሜሌክን ኣብታ ከተማ ኖብን መጽዩ ዳሕራይ እዚ ኩሉ ነገር መሰዘንተወሉ ኣብያተር እቲ ወዲ ካህን አሂሜሌክ ግና እዚ ነገር ስኒ ብሰንከይ እዩ ኮይኑ በኣይ እዩ ኮይኑ ኢሉ ከም ዝተኣመነ ኢና ንርኢ ብሉፅ መራሒ ብዘጋጠመ ጉድኣት ወይን ከዓ ጉድለት ይእመን እምበር ንኻልኦት ኣይውንጅልን እዩ ኣብቲ ጽሑፍ ካልእ ክንሪኦ ከለና ግና ብዙሕ እዋን ሳኦል ነቶም ካልኦት ዝውንጅሎም ነይሩ አሂሜሌክ ከኣን ኢልዎ ኣነ ስኒ እዚ ኩሉ ክነግሮ ከለኹ ዳዊት ስኒ ፈታዊኻ ከም ዝኾነ እየ ዝፈልጥ ኣብ ቅድሜኻ መጎስ ዝረኸበ እዩ ዝኸበረ እዩ እኳ ዳስ ካብቶም ካልኦት ገላዊ ክወዳድሮ ከለኹስ ከም ዳዊት ኣብ ቅድሜኻ ዝኸበረ ኣሎ እዩ ሓሙ እንዲኻ ስኻ ስለምንታይ ንዓይ ትውንጅለኒ ክብሎ ከሎ ሳኦል ፈፂሙ ይተራእዮን ድኹም መራሒ ሓንሳ በቲ ዝቐነኣሉ ነገር ወይን ከዓ በቲ ተወሲድን ዝብሎ ነገር ምስ ተወርሰ ወይን ከዓ ኣእምሩ ምስ ተሰነፈ ልክዕ ኦብሰስድ ምስ ኮነ ዘገድሶ ነገር የለን ከምቲ ዝረኣናዮ ሰባት ቀቲሉ ዋላ እቲ ዝገበርዎ እኳ ሓቂ እንትኾነ ዋላ እቲ ዝተኣመኖ እኳ ትክክል ተነገርዎ ንዓታቶም ወንጅሉ ግና ኣጥፊዎም ማለት እዩ ስለዚ ሓደ ካብቲ ድኹም መራሒ መለለዩ እንተንተራና ዝኾነ ይኹን ነገር ክጋጥም ከሎ ንርእሱ ዘይኮነ ዝእመነላ ንኻልኦት ዝውንጅል ኣብቲ ዳሕራይ ከነብቦ ከለና ድማ ዶኤግ እዚ ምስ ነገሮ ነቶም ካልኦት ጊብዓን ካልኦት ዝርከቡ ሰባት ድማ ኣቱም ሰባት እንታይ ከም ንስኹም ምስ ዳዊት ኮንኩም ተመሓሒልኩም ዳዊት ሲ ሓለቃ ሽሕዲ ክገብረኩም ግሩ ናይ ኣታኽልቲ ወይኒ ዲ ክህበኩም እስኪ ንገሩኒ እንታይ ከም ኮንኩም ዘይሓመንኩም ለይ ዘይተገደስኩም ለይ ኢሉ ወዮ እኮ ሳኦል ንርእሱ ሓሚሙ ንኻልኦት ከዓ ሕማም ዝኾን ዘሎ ግን ንዓይ ዘይደንገፅኩም ለይ ይብል ኣብቲ ዳሕራይ እዋን ኣብቲ ጽሑፍ ከነብቦ ከለና ዚፋውያን ድማ መፅኦም ዳዊት እኮ ምሳና ኣሎ ኢሎም ምስ ነገሮ ድማ እግዚአብሔር ይባርኽኩም ስለዚ ሓለኹም ለይ ስለተገደስኩም ለይ ናይ ብሓቂ ትድኹም መራሒ እቲ ውስን መራሒ ንስልጣኑ ዝከላኸሉ ሰባት ምስ ረኸበ ኩሉ ግዜ ምስ ንኣዶም እዩ ንዚፋውያን ንኢድዎም ኣብ ጊዕማ ንዝነብሩ ንኢድዎም ንዶኤግ ንኢድዎ ነቶም ካልኦት ግና ብሓቅን ብቕንዕና ዝኸዱ ዝነበሩ ግና ምስ ካልእ ተሻሪኽኩም ለይ ኢሉ እዚ ዘይበሃል መፅዓት ጥራይ ዘይኮነ ስኒ ቅትለት ብምፍጻሚ ኣጥፊዎም ድኹም መራሒ ኩሉ ግዜ ንኻልእ ምስ ወንጀለ እዩ በቲ ዘጋጥሞ
ينك أبد خالد زود وركات كي ترفسني زمن هيكون زمني تبلص مراح زخون انت داخوين تدخل مراح جنا نخال مثلا قبي زنبر كاو دحراي انت خوينو داويت كنت قرب تنكر زبلنات زحلف اوان مالتي داويت بزح عدلن جيزين نيرو ايو نسأل كتفعلو زفتنلو اوان مالت عبرغا عبعت رخيبو قدم حجي كالك زيون دك سم كله رخيبو من دحريس داويت كما ييرو زيان نعا تمثل حسابن متقاله تخون عبت زمت جزي حزركم كمتصي كسعشعو يغني لي حاوخو ماسمرومي